کلام نا حقانیت نا بھاز بھلو دلیل اسے۔ بحر الکاہل اور بحر اوقیانوس اس جا ویرہ۔ دا ہمو دریا ءِ۔ سورہ رحمان ٹی آیات نمبر 19 و 20 ٹی فرمائفک۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن۔ عزت مند آ ہروکاک، نمے خبر ءِ کہ روچہ غاتا تو کہ ارے بابرکت انگا چلینگ ٹی ءِ، اور دانا بھلا فضیلت دادے کہ دا بابرکت انگا تو ٹی کہ ارے قرآن پاک کہ ارے نازل مس۔ ہندا وڑ اگہ نن ہرنہ ایلو آسمانی کتاب آک مر یا صحیفہ غاک مر، دا کل کہ ارے رمضان المبارک نا تو ٹی کہ ارے شیف مسنو۔ کلام پاک نا نزول فرمائفرہ کہ نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم غار حرا ٹی کہ ارے مشغول ئس، تشریف تخاسس کہ حضرت جبرائیل علیہ السلام وحی ایس اونا خذمت ٹی حاضر مس۔ فرمائفے، اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، خوان، اقرا، اقرا۔ مسہ وار پارے تہ۔ تو مسٹمیکو وار نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم خوانا اقرا۔ دا وڑ اٹ کہ ارے شروع مس نزول قرآن کریم فرقان حمید نا، اور ہندا وڑ اٹ کہ ارے اولیکو وار پنچ آیات کلام پاک نا کہ ارے نازل مسر۔ اقرا باسم ربک الذی خلق، خلق الانسان من علق۔ اور دانا کہ ارے دورانی ءِ، کلام پاک نا نزول نا دورانی ءِ کہ ہرا مختلف وخت آتے ٹی مختلف پار و پاس آک تیا کہ ارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نا شیف مرسا کہ دا 22 سال 5 تو و 14 دے ٹی کہ ارے دا 30 سیپارہ کہ ارے مکمل مسر۔ داسہ برینہ کہ کلام پاک نا ہرا حقانیت نا معجزہ ءِ، اودے کہ ارے نن نما مونا تخنہ۔ اللہ پاک تینا کلام ٹی کہ ارے سورہ رحمان ٹی آیات نمبر 19 و 20 ٹی فرمائفک، مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان۔ دافتا مفہوم دا وڑے کہ ارا دریا وہیفنگا کہ ہرا جوڑہ بریرہ، ارا دریا وہیفنگا ہرافک کہ ارے، ہرافتا نیام ٹی اسہ پردہ اس شاغنگا کہ ہرافک کہ ارے تینا حد آن تجاوز کپسہ، اسٹ ایلو تو ملپسہ، یعنی اوار تمپسہ، اسٹ ایلو ٹی پترینگپسہ، یعنی اللہ نا حکم نا تعمیل ءِ کننگ ٹی او۔ دا کہ ارے اللہ پاک نا کہ ارے کلام نا حقانیت نا بھاز بھلو دلیل اسے، بھاز بھلو ثبوت اسے۔ عزت مند آ ہروکاک، نم چارے کہ 1400 سال مست سائنس ترقی کتویسس، اینو سائنس عروج آٹے، تحقیق پٹ و پول مننگ ٹی ءِ، ہمو جاگہ غاتیا رسینگانو۔ ہندا دیر ئنا کہ نن ہیت ءِ کرین، ارا دیر ئنا جوڑہ انگا بروکا دریا تا، دا کہ ارے تحقیق مسنے اینو، خننگانے کہ دا کہ ارے امریکہ غان خڑک ہرا اسہ جاگہ ءِ اودے پارہ الاسکا، داڑے کہ ارے بحر الکاہل اور بحر اوقیانوس وہیرہ۔ تو دا ہمو جاگہ ٹی اینو پٹبو، ہربو، خننگرہ۔ پین جاگہ ہم دا دہنو دیر ارے کہ دافتا رنگ آک مختلف ءُ اور ہندن بریرہ، لیکن دا کہ ارے صاف ظاہر خننگک۔ دا قرآن پاک نا کہ ارے حقانیت ءِ دا گڑا بیان کیک۔ نن ہرنہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نا سیرت مبارک آ نظر شاغنہ، خواننہ، ہرنہ تو اونا سیرت مبارک ٹی ننے اونا دہنو سفر اس ہچو ملپک کہ دریا و سمندر اسے ٹی سفر کرے۔ اینو دور کہ ارے تحقیق نا ءِ، پٹ و پول نا ءِ، سائنس بھاز ترقی کرینے۔ اور ہندا دیر، ہرا دیر کہ وہیک کہ اسہ رنگ کہ ارے دیر ئنا جتا ءِ، ایلو جتا ءِ، خننگک، صاف خننگک، دہنو بھاز جاگہ اریر، لیکن ہرا کہ ظاہر مسنو، واضح خننگک، او کہ ارے امریکہ نا خڑک آ جاگہ اس کہ ہرا سے نا پن ءِ الاسکا۔ داڑے کہ ارے بحر الکاہل اور بحر اوقیانوس اس جا وہیرہ۔ دا ہمو دریا ءِ، دا ہمو دریاکو کہ ہرانا 1400 سال مست کہ ارے قرآن پاک کہ ارے ننے پارے۔ تو دا کہ ارے کلام پاک نا حقانیت نا بھاز بھلو ثبوت اسے۔ اللہ پاک آن دعا دادے کہ ننے نمے قرآن پاک نا خواننگ اور اوڑا عمل کننگ نا توفیق عطا فرمائفے۔ بروکا پروگرام اسکان موکل خوانہ۔ اللہ نا امان ٹی ارے۔